واجہ مبارک قاضی شاعری بارہ ءَ، آئی زند بارہ ءَ تو چی گوشے؟ مبارک قاضی یک ملنگے، پرچا کہ آ قرآن دربروکیں یک سنگتے، اچ قرآن دربرگا چہ پد آرا اللہ تعالی ہم منی پیمیں ہم یک مرضے داتگ ات کہ شاعری۔ اور وھدے کہ آ شاعری ءَ بنگیج کنت تو کئیت معراج کنت شاعری سرا۔ انو پنچ دیوان چپتا۔ آ ہر وھدے شاعری سرا کہ معراج کنت تو آئی سرا یک وجدے طاری بی۔ آ وجدءَ را مخلوق گوشی پاگل پن۔ منی خیال ءَ اگر پاگل پنے اگہ وجدے آرا دئیگ بوتا، گڑا قوم ءَ چہ کرتوتانی وجہ آئی پاگل پنی توکا شتا۔ قاضی یک انتہائی عظیمیں شخصیتے۔ باز مردم گوشی قاضی زاہ دا، باز مردم گوشی قاضی پوتاری کن، بلے تو وترا بچار کہ اے بلوچ راج تو قاضی ءَ را چی داتگ؟ لکنی وا پیدا بوتے من ترا گو قاضی چی؟ افسوس کہ پسنی ءَ پیدا بوتا، من مشکے پروار ءَ پیدا بوتا۔ صاف گپ۔ علم بلاہیں چیزے۔ قاضی ءِ ہما ہما لچہ و ہما ہما دستونک، ہما ہما غزل دیما اتکگاں، ایشانی واسطہ راج ءَ را لکیر کشتا پیش دارگ کہ تئی راہ ایش ایں۔ بلے افسوس کہ راج ءَ چندے ناعاقبت اندیشیں مردم قاضی ءَ را پوتاری گوشن، قاضی ءَ را گنوک گوشن، قاضی ءَ را بے ادب گوشن، لیکن وترا نچاریں کہ من قاضی ءَ گوں چے کتا۔ تیگہ دنیا سہی گوں قاضی ءَ چے بوت۔ تیگہ دنیا سہی۔ قاضی ہما شخصیت ات کہ قاضی ءَ را تو دستا بگتے، تو قاضی ءَ را، اگر لنگڑ بوت، آئی ءَ را راشن بداتے۔ قاضی ہما شخصیت کہ اگر شپاد بوت، آئی ءَ را چوٹ چپل پہنائینتے۔ قاضی ہما شخصیت ات کہ تو آرا وتی رہبر رہنما پکرتے۔ کاش کہ تو آئی ءَ را شے قاضی گنوک چپچل پلان ایں، لیکن من گوشیں قاضی ءَ را اے حالت ءَ رسینتا مئے ناوانندہیں راج ءَ۔ اور دومی کہ قاضی ءِ یک چک، یک ٹیلگ۔ قاضی ءَ را ویسے قوم ءِ درداں پیسرا حساس کرتگ ات۔ قاضی پیسرا وت تہا ٹکر ٹکر ات۔ قوم ءِ دردانی وجہ ءَ چہ بلوچ راج ءِ نابودی ءَ، بلوچ راج ءَ چہ لنگڑی و گشنگی ءَ، پرچا کہ بلوچستان معدنیت ءَ مالا مال ایں، لیکن آئی پسگ برے واد است، برے پیماز است، برے مسالہ نے۔ قاضی ءَ را قوم ءِ درداں پیسرا ٹکر کرتگ ات۔ گوں ڈاکٹر کمبر ءِ شہید کنگ ءَ قاضی نوں چٹ انتہائی ترک دنیا بو۔ اشکتے؟ قاضی یک بلا ہستی ہے۔ قاضی ءِ متعلقہ اگر یکے خراب لیکیتے تو آئی مرضی، لیکن قاضی مئے واسطہ یک بزرگیں مردے۔ پادا بلوچ دردانگیں، چہ تو اے راج دلمانگیں۔ پادا بلوچ دردانگیں، چہ تو اے راج دلمانگیں۔ چست کن سرا دہرا بچار، گوں دشمناں بوتو دچار۔ دنیا شتگ ماہ ءِ سرا، پرچا رمگ بے شوانگ انت۔ پادا بلوچ دردانگیں، چہ تو اے راج دلمانگیں۔ چست کن سرا دہرا بچار، گوں دشمناں بوتو دچار۔ دنیا شتگ ماہ ءِ سرا، پرچا رمگ بے شوانگ انت۔ کاروان شتگ پہ بنجلا، کاروان شتگ پہ بنجلا، تو پرچیا واب کپتگ ئے؟ پادا بلوچ دردانگیں، چہ تو اے راج دلمانگیں۔ کاروان شتگ پہ بنجلا، تو پرچیا واب کپتگ ئے؟ تئی پسگاں نیستیں سما، کوچگ تئی بے پانگ انت۔ تئی پسگاں نیستیں سما، کوچگ تئی بے پانگ انت۔ پادا بلوچ دردانگیں، چہ تو اے راج دلمانگ انت۔ ہچ کس نہ کنت کچو قیاس، پہ تو بدن تئی جند ءِ براس۔ بروار مستر تو وت ئے، چیا پدا پش کپتگ ئے؟ پادا بلوچ دردانگیں، چہ تو اے راج دلمانگیں۔ پدا من گوشگاں کہ بند کن سواس و تکلاں، بند کن سواس و تکلاں، چیا ملور و نشتگ ئے؟ دستا بگر بیلاں وتی، سر کن اشاں پہ منزلا، دردے ردی نازے دلا، پرچا کہول بے وانگ انت؟ پادا بلوچ دردانگیں، چہ تو اے قوم دلمانگ انت۔ پدا من گوشگاں کہ دستا بگر بیلاں وتی، سر کن اشاں پہ منزلا، دردے ردی نازے دلا، پرچا کہول بے وانگ انت؟ زہما جن و ناما درار، براس کور و گوار دلمانگ انت۔ پادا بلوچ دردانگ انت، چہ تو اے راج دلمانگ انت۔ منتواراں۔ اے گڈ سرا وتی چاروکاں چی پیغام دئیگ لوٹ ئے؟ ما کل بلوچ پسگا چہ دستبندی کنی کہ ہر قوم ءِ واسطہ یک رہبرے لوٹیت، یک لیڈرے لوٹیت، یک رہشونے لوٹیت، ہر یک راجے واسطہ۔ مئے بلوچ راج ءِ رہبر و لیڈر مئے اقتدار ءَ آ نہ آں۔ مئے بلوچ راج ءِ رہبر و لیڈر چمپچ آں۔ ہما چمپچ کہ آ رہشونی وتی قومانی کن انت، وتی رہشونانی قدرا بکننت، کلبکارانی قدرا بکننت، کلبکاراں گوں تاوان بکننت، کلبکاراں ساتھ بدینت، تاکہ تا آوانی مزید دلبڈی بہ بیت، آ چیزے نبشتہ کرت بکننت۔ اگر نہ، آدگہ قوم وتی ہما جو بلوچی زبان چہ علاوہ آدگہ لینگویج انت، تو گوشنت کہ کلمکار، شاعر قوم ءِ ٹیلگ لیکگ باں۔ نوں باید ایں بلوچ راج وتی قوم ءِ ٹیلگانی صفا کنگ ءِ واسطہ سورمگ ءِ بندوبست ءَ بکنت۔ منتوار۔ سلامت بات واجہ، تئی باز مہربانی کہ مئے شمئے ادا آیگ ءَ، اے جوبڑی ءَ لگت دئیگ ءَ اور منی دلبڈی دئیگ ءَ، ایشی مزہ شمارا اللہ تعالی اے جہان ءَ و آ جہان ءَ ہم من دعا کنیں کہ اللہ تعالی شمارا بدنت۔ منتوار، لک منت۔ تئی باز مہربانی کہ تو مئے جستانی پسو یک شریں وڑی گوما داتاں، ما تئی گوما ہم نند بیتیں، تو شریں وڑی ءَ گند و نند کو۔ گلیں چاروکاں، اش ات واجہ عرض محمد ناز کہ مئے جستانی پسو یک شریں وڑی گوما داتنت۔ و ما ہرچی عرض محمد ناز گوما گند و نند کو، مارا باز وشی بیت و واجہ باز منتواراں کہ مئے ہزمت شریں وڑی گوما کتے۔ اور مئے چینل اگر شما سبسکرائب نہ کتا، مئے چینل سبسکرائب بکنے و لائک شیئر بکنے۔ اور شما اگر مئے گپاں توکا غلطی چیزے گندے اور مارا کمنٹ بکنے اور مارا چارگا ببے۔ انشاءاللہ ملنے نوک آؤکیں دیوانا۔